با مهمترین خبر و گزارش های روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. گروه کاری حکومت جمهوری تاجیکستان تحت رهبری معاون سروزیر مملکت ساتوریان مطلوبخون امانزاده از شهر پنجکند دیدن نموده با فعالیت ساحه‌های اجتماعی شناس گردید و جهت اجرای دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مسئولین را وظیفه‌دار کرد. تحت رهبری معاون سروزیر جمهوری تاجیکستان ساتوریان مطلوبخون امانزاده هیئت کاری حکومت جمهوری تاجیکستان به شهر پنجکند سفری کاری انجام دادند که در قطار آنها معاون رئیس ولایت زینورا عظیمی نیز اشتراک داشت و مهمانان با وضع ساحه‌های معارف، فرهنگ و تندرستی شناس گردیدند. میگوید دفتر مطبوعاتی رئیس شهر پنجکند طبق اطلاع منبع سراول مهمانان را در درآمدگاه شهر دهی کشتودک رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده و دیگر شخصان مسئول پیشواز گرفتند. بازدید معاون سروزیر جمهوری تاجیکستان مطلوبخون ساتوریان از مؤسسه تحصیلات میانه عمومی رقم 60 دهه رکنابود جماعت دهاتی وارو آغاز گردید. معاون سروزیر جمهوری تاجیکستان را رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده و دیگر مسئولین داخلدار همراهی نموده وابسته به فعالیت ساحه‌ها معلومات دادند. هنگام بازدید هیئت کاری با شرایط تحصیل در مؤسسه‌های تعلیمی، سطح و صفت دانش خوانندگان، ملکه آموزگاران و وضع صنفخانه‌های فنی توجه نموده فعالیت یک قطار مؤسسه‌های تعلیمی شهر را مورد سنجش قرار دادند. ضمن شناسایی از وضع آماده سازی متخصصان میانه کسبی در مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی شهر پنجکند به هیئت کاری معلومات داده شد که در مؤسسه مذکور 331 نفر نورسان از روی 7 اختصاص به آموزش کسب و هنر فرا گرفته شده. طبق نقشه در سال نوی خونیش 5 اختصاص دیگر علاوه کرده می شود. با معاون سروزیر مملکت اطلاع داده شد که وابسته به تطبیق دستور و سپارش‌های سروری دولت جهت مجهزگردانی مؤسسه با دستگاه‌های نوی زمانوی چاره‌ها اندیشیده شده ایستادند. معاون سروزیر مملکت همزمان در دهه نوآباد جماعت دهاتی لایق شیرعلی از کتابخانه و خانه فرهنگ دیدن نموده از مرکز سلامتی دهه سوجینه نیز بازدید به عمل آوردند. اینچنین هیئت کاری از بیمارخانه منطقوی و مرکز سلامتی جماعت دهاتی شینگ دیدن نموده جهت بلند برداشتن سطح خدمترسانی طبی به اهالی، اندیشیدن تدبیرهای عملی وابسته به امگذرانی ساکنان با مقصد پیشگیری بیماریهای سرایتی و آماده نمودن کادرهای بلند اختصاصی ساحه دستور و سپارش‌ها دادند. ضمن شناسایی از مؤسسه‌های فرهنگی از جانب معاون سروزیر مملکت دستور داده شد که فعالیت کلوب‌ها جانب گردیده در کتابخانه‌ها جهت زیاد نمودن تعداد ادبیات معاصر، ادبیات بچگانه غنی گردانیدن کتابخانه‌های الکترونی و جلب ساکنان به مطالعه کتاب خصوصا نسل نورس تدبیرهای ضروری اندیشیده شوند. چطور دفتر مطبوعاتی رئیس شهر پنجکند اطلاع می‌دهد ضمن بازدید معاون سروزیر مملکت به کارمندان ساحه‌ها جهت اجرای دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان دستور و سپارش‌های مشخص داده برای برطرف نمودن کمبودی‌های جای داشته مسئولین عهده‌دار گردیدند تا اینکه هرچه بیشتر کمبودی‌های جای داشته را برطرف سازند. گزارش مرتبه رحمان و اسماعیل جان خالف. شهر باستانی پنجکند یکی از مناطق تاریخی و دارای امکانیت‌های رشد سیاحی میباشد. با مقصد باز هم بهتر نمودن فعالیت نظارتگاه‌های گمرکی و سرحدی، بلند برداشتن سطح و صفت خدمترسانی، معاون یکم رئیس کمیته رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان حبیب الله امیربکزاده در شهر پنجکند بازدید کاری انجام داد. تفصیلات بیشتر در گزارش خبرنگاران ما.
با مقصد آشنا گردیدن از رفت فعالیت خدمات گمرکی شهر، معاون یکم رئیس کمیته رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان حبیب الله امیربکزاده به شهر پنجکن سفری کاری انجام داد. در این سفر معاون یکم رئیس کمیته رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان حبیب الله امیربکزاده را سرمتخصص ریاست رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان نصرالله زاده مقنع، سردار ریاست رشد سیاحی ولایت سوخت عبدالمجید رحیموف، راهبر دستگاه رئیس شهر پنجکن طاهرزاده صنعت، مدیر شعبه رشد سیاحی مقامات اجرایی حکومت دولتی شهر مدینه بابایوه و دیگر مسئولین ساحه‌ها همراهی نمودند. گروه کاری حکومت جمهوری تاجیکستان اساساً با فعالیت ساختارهای نظارتگاه سرحدی سرعزم شناس گردیده، توجه راهبران و مسئولان آنها را پیش از همه به آداب معاشرت، دانستن زبانهای خارجی مخصوصاً زبانهای روسی و انگلیسی، فراهم آوردن شرایط‌های مساعد برای شهروندانی که از نظارتگاه سرحدی رفت و آمد می‌کنند جلب نمود. معاون یکم رئیس کمیته رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان حبیب الله امیربکزاده با راهبریت و کارمندان نظارتگاه گمرکی، نظارتگاه سرحدی، نقطه‌های نظارت بایطاری و سانیتاری، دیگر مسئولین از جمله سردار ریاست رشد سیاحی در ولایت سوخت عبدالمجید رحیموف، مدیر شعبه رشد سیاحی مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکن مدینه بابای و کارمندان مسئول دستگاه رئیسی شهر جهت بلند برداشتن سطح و صفت خدمت رسانی به مهمانان و سیاحان خارجی که منتظم در سخنرانی‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیان می‌گردد، دستور و سپارش‌های مشخص گذاشت. تاکید گردید که شهر پنجکن یکی از منطقه‌های تاریخی و سیاحی کشور به شمار می‌رود و باید در اینجا مسئولین در سمت قبول و پذیرایی و مهمان‌نوازی تاجیکانه برای سیاحان خارجی و داخلی بهترین امکانیت‌ها را فراهم آورند. گزارش صبرینه اکرم و وشا حسین صالحов. барномаро идома медиҳем. хизмати аскарӣ барои ҳар як ҷавонмард шарафи бузург аст. маросими гусели гурӯҳи аввали наваскарони шаҳри панҷакент ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон бо тантанаҳои хотирмон доир гардид. در شهر پنجکند برای گسیل اولین گروه جوانان اختیاری به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان مراسم گسیل دعوت شدگان به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان برگزار گردید. نخست در بینای کمیسریت حربی شهر پنجکند با دعوت شدگان نمایندگان کمیسریت حربی صحبت انجام دادند. با اشتراک نوسکران، جوانان، کارمندان کارخانه و تشکیلات‌ها و خوانندگان مؤسسه‌های تعلیمی شهر از نزد بینای کمیسریت حربی تا نزد کاخ فرهنگ شهر پنجکند راهپیمایی برگزار گردید. در درآمدگاه کاخ فرهنگ چون انعنه مادران به فرزندانشان نان گزانیدند. سپس در تالار کاخ فرهنگ جمع آمدی تنتنوی برگزار گردید. در مراسم گسیل نوسکران اختیاری رهبریت شهر، رهبران مقامات حفظ حقوق، کارخانه و تشکیلات‌ها، رئیسان جماعت‌های دهات، افسران و سربازان قسم‌های حربی حدود شهر، پدر و مادران دعوت شدگان و خوانندگان مؤسسه‌های تعلیمی شهر اشتراک داشتند. مراسم گسیل با صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان آغاز یافت. سپس در نزد حاضرین رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق دعوت شوندگان را تبریک نموده ابراز داشت که یکی از پایه‌های پراقتدار دولت و ملت ارتش توانایی آن به شمار می‌رود و امروز قوه‌های مسلح جمهوری تاجیکستان قادرند منفعت‌های دولت صاحب استقلالمان را سربلندانه حمایت نمایند. واقعاً هم حمایت مرزوبوم وطن وظیفه مقدس و پرافتخار هر شخص سالم فکر با آبرو و با ننگ و ناموس کشوری محبوبمان به خصوص جوانان بوده. امروزها آنها در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان صادقانه و صافدلانه با سری بلند خدمت کرده ایستادند که باعث افتخار همگان است. در ادامه سخنرانی خویش رئیس شهر قید نمود که اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تاکید داشتند. طی سالهای سپری شده ده‌ها هزار جوانان با ننگ و ناموس وطن از تربیت این مکتب دلیری و شجاعت یعنی
додани хизмат дар сафҳои қувваҳои мусаллаҳ гузашта қарзи муқаддаси фарзандӣ ва рисолати мардонагии худро адо намуданд ва борҳо собит сохтанд ки артиши миллӣ дар ҳимояи манфиатҳои миллӣ, муқаддасоти давлати соҳиби истиқлол ва таъмини амнияти давлат ва ҷомеа бо сарбаландӣ баромада метавонанд. маҳз дар ҷавоб ба ғамхориҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешрӯи миллат, президенти ҷумҳурии Тоҷикистон, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҳамасола ҷавонони бонангу ори кишварамон, алалхусус ҷавонони шаҳру деҳоти Панҷакент барои ҳимояи марзу буми ватани маҳбубамон камари ҳиммат баста дар сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон хизмат менамоянд. Дар идома собиқадорони артиш, волидайни даъватшавандагон суханронӣ намуда зикр доштанд ки хизмат ба ватан аслан хизмат намудан ба падару модар ва бародарону хоҳарон аст. боварии комил дорем ки бо сари баланд ва нангу номуси ҷавонмардона қарзи шаҳрвандии худро дар назди модар ватан ба ҷо меоред. Навдаъватшавандагон низ зимни суханронӣ ба волидайн ваъда доданд ки қарзи шаҳрвандиро адо намуда баъди хизмати ҳарбӣ дар хоҷагии халқ баҳри шукуфоии ватани азиз меҳнати софдилонаро идома хоҳанд дод. сипас дар вазъияти тантанавӣ ба навъаскарон ки аз ҷониби ташкилоти ҷамъиятии мададгори мудофиаи шаҳри Панҷакент ба таълим фаро гирифта шуда буданд, шаҳодатномаи ронандагӣ тақдим кардид. қисми сиёсии чорабинӣ бо садо додани суруди миллии ҷумҳурии Тоҷикистон анҷом ёфт. дар қисмати фарҳангии чорабинӣ ҳунармандони бахши фарҳанги шаҳри Панҷакент бо пешниҳоди барномаи рангини консертӣ таъби ҳозиринро болида сохтанд. аз ҷониби мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Панҷакент дар тарабхонаи меҳру муҳаббат баҳри даъватшавандагон дастурхони идона оро дода шуд. гузориши Сабрина Акрам ва Хайём Ҷӯраев ва Исмоилҷон Холов. идомаи барномаи иттилоотии пайғом. яке аз вазифаҳои асосии кормандони бахши сабти асноди ҳолати шаҳрвандии шаҳри Панҷакент бехатоҳои имлоӣ, сатҳу сифати баланд ва дар муҳлатҳои пешбинишуда омода сохтани ҳуҷҷатҳои шаҳрвандон мебошад. гузориши навбатии барнома дар бораи фаъолияти ин бахш омода шудааст. мутаваҷҷеҳ бошед. бахши сабти асноди ҳолати шаҳрвандӣ дар шаҳри Панҷакент фаъолияти хешро тибқи қонунҳои амалкунандаи ҷумҳурии Тоҷикистон, аз ҷумла қонун дар бораи ба қайдгирии давлатии асноди ҳолати шаҳрвандӣ, дастуру супоришҳои вазорати адлия ба роҳ мондааст. дар бахш таваллуд, вафот, ақди никоҳ, бекор кардани ақди никоҳ, фарзандхонӣ, муқаррар кардани падарӣ, иваз кардани ному насаб тибқи қонун сурат мегирад. бо дархости муроҷиаткунандагон инҷо сабти асноди ҳолати шаҳрвандӣ тағйир дода шуда ислоҳ, барқарор ва бекор мегардад. мо барои гирифтани маълумот перомони фаъолияти семоҳаи бахши сабти асноди ҳолати шаҳрвандӣ дар шаҳри Панҷакент ба мудири он Зарина Фатҳуллозода муроҷиат намудем. дар 3 моҳи соли ҷорӣ аз ҷониби бахши сабти асноди ҳолати шаҳрвандӣ 3240 адад сабт ба қайди давлатӣ гирифта шудааст ки аз ин 1296 ададаш сабти таваллуд, 737 адад сабти никоҳ, 177 адад сабти барқарор кардани таваллуд, 10 адад сабти барқарор кардани вафот, ҳамчунин 505 адад сабти иваз кардани насаб, ном ва номи падарӣ, 113 сабт дар бораи муқаррар намудани падарӣ. инчунин дар ҳамин давра 74 адад бекор кардани акти никоҳ ба қайди давлатӣ гирифта шудааст ки аз ин 62 адади он дар асоси ҳалномаи суд ва 12 адади он дар асоси аризаи якҷояи зану шавҳаре ки аз ҳаёти якҷоя фарзанди ноболиғ надоранд. инчунин дар ҳамин давра ба 492 сабт тағйиру иловаҳо ворид карда шудааст. ҳамчунин қайд кардем ки дар ҳамин давра 167936 сомонӣ маблағи боҷи давлатӣ ба буҷа ворид карда шудааст. бурда қайд кардани ҳастам ки тибқи талаботи қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи ба қайдгирии давлатӣ асноди ҳолати шаҳрвандӣ
ҳар як падару модар оидадор аст дар давоми 3 моҳи таваллуди кӯдакаш ба ӯ тибқи анъанаҳои миллӣ номгузорӣ кунад ва таваллуди кӯдакашро аз қайди давлатӣ гузаронад. Вале мутаассифона ин талабот аз ҷониби бархе шаҳрвандон риоя карда намешавад, ки боиси он гашта истодааст, ки нисбати онҳо барои вайрон намудани талаботи Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулиёти падару модар маводҳои маъмурӣ тартиб дода шуда ба суд ирсол шуда истодааст. Барои ҳамин аз фурсати муносиб истифода бурда ба шаҳрвандон муроҷиат кардани ҳастам, ки ба саҳланкорӣ роҳ надиҳанд ва сари вақт, яъне дар давоми 3 моҳи таваллуди кӯдакашонро аз қайди давлатӣ гузаронанд. طبق ماده 4 قانون جمهوری تاجیکستان درباره بقایدگیری دولتی اسناد حالت شهروندی بقایدگیری دولتی اسناد حالت شهروندی با مقصد حفظ حقوق مالوملکی و شخصی غیر مالوملکی شهروندان به منفعت دولت و جمعیت مقرر می‌گردد. بقایدگیری عقد نکاح نیز به خاطر حمایت حقوق شهروندان در بخش 3 صورت می‌گیرد. پیش از بقایدگیری بین جوانان از طرف کارمندان ثبت اسناد حالت شهروندی کارهای فهماندهی گذرانده می‌شوند. متاسفانه حالت‌های بیکارکنی نکاح ما را به تشویش گذاشته ایستاده است. زیرا هرچند در همین دوره 3 ماهه سال 2022 74 حالت بیکارکنی نکاح به قید دولتی گرفته شده باشد هم این چیز ما را قانع کننده نیست. زیرا تحلیل ها نشان می‌دهند که سبب اساسی بیکارشوی نکاح جوانان این آماده نبودن جوانان به حیات مستقلانه، دخالت شخصان سیوم به حیات نوخانه‌داران گشته ایستاده است. قید کرده هستم که هر یک جوانی که به حیات مستقلانه قدم گذارد باید فکر کند که این قدم برای یک عمر است، نه اینکه برای یک روز، 2 روز، 1 ماه، 2 ماه. لیکن متاسفانه به ما مراجعت میکنند در خصوص بیکار کردن نکاح اویله هایی که همگی 2-3 ماه یک جای زندگی کردن. این شهادت از آن است که جوانان نه با خواهش خود، یعنی با خواهش پدر و مادر اویله برپا نموده ایستادند. برای همین با پدر و مادر مراجعت کرده گفتنی هستم که بگذار برپا نمودن اویله انتخاب همسر به ذمه خود جوانان گذاشته شود. کارمندان بخش ثبت اسناد حالت شهروندی میکوشند با استفاده از دانش‌های کسبی، قابلیت و حس مسئولیت فعالیت را با ثمر برآورند. فیروزه عادلزاده اسماعیل جانخولов از بخش ثبت اسناد حالت شهروندی شهر پنجکین. بینندگان گرامی، این بود برنامه اطلاعاتی پیغام. تا برنامه نوبتی تنسیت و خاناباد باشید. خیر.